एक समंदर ने आवाज दी, मुझको पानी पिला दीजिए। एक समंदर ने आवाज दी। هڪ سمنڊ دانهن ڪئي آ، هڪ سمنڊ طلب ڪئي آ، مون کي پاڻي ڏيو، مان پيئڻ ٿو چاهيان، مان اڃارو آهيان. غزل جو مصرعو آ اهو. جنهن شاعرن غزل کي ٺاهيو، اهو شاعر ڪو چريو ڪونه هو. ان شاعر ڪنهن پاڳل خاني جي بند کوليء ۾ اهو شعر ڪونه سرجيو. ان شاعر ڪي نشي جا ڪونڊا پي اهو غزل ڪونه لکيو. هن جي مٿان ڪمال جو الهام هيو. هن هڪ پل سڄي انسان ذات کي هڪ پل اک ٻوٽ ۾ ڏسي ورتو. هن سڄي ڪيفيت کي هن ٻن لفظن ۾، هن ٻن جملن ۾ نپوڙي چئي ڇڏيو. ايڪ سمندر ني آواز the, مجھ ڪو پاني پلا ديجيي. سمنڊ آواز ٿو ڏي. سمنڊ جڏهن به ذهن ۾ اچي ٿو، پاڻي ئي ته اچي ٿو. بي پاڻي سمنڊ ٿيندو ڇا آهي؟ سمنڊ مڪمل پاڻي. زمين جا ڪل جو ڪل ٻه حصا سڄي جو سڄا پاڻي. ۽ اهو سمنڊ اڃارو، اهو سمنڊ دانهون ٿو ڪري، مون کي پاڻي کپي. اهو سمنڊ جيڪو توهان کي پاڻي ٿو ڏي. توهان جنهن به صورت ۾ پاڻي ٿا واپرايو، پيئو ٿا، توهان جي ڌرتيء کي پاڻي ٿو ملي، توهان جي ٻنين کي پاڻي ٿو ملي. اهو سمنڊ ئي پاڻي ٿو ڏي. ڪڏهن خيال ڪيو؟ اها بارش جنهن جي لاء توهان دعائون ٿا گهرو، نٿي پوي ته. گونديون خالي ٿي ٿيون پون، نٿي پوي ته. زمين سڪي ٺوٺ ٿي ٿي وڃي. نٿي پوي ته اها بارش ان سمنڊ جي مهرباني. ان سمنڊ حياتيء کي هر هر جنم ٿو ڏي. اهو سمنڊ دانهون ٿو ڪري، مجھ ڪو پاني پلا ديجيي. مان اڃارو آهيان. سمنڊ پاڻي ٿو گهري. سمنڊ ڪهڙو ٿو گهري پاڻي؟ سوچو ته سهي. هلندي هلندي سمنڊ ان سقراط وانگر ئي ٿو لڳي. سقراط توهان ٻڌو آ؟ ضرور ٻڌو هوندو. سقراط هر پڙهي لکي ماڻهوء جي ڪنن لاء نئون ڪونهي. اهو سقراط جيڪو اڄ کان 2500 سال اڳ ۾ اٿينز جي شهر جي گهٽين ۾ گهمي ٿو دانهون ٿو ڪري، ان سقراط لاء ڊيلفيء جي مندر جو وڏو پنڊت جڏهن پنهنجي سڀني سڀني پوڄارين کي چوي ٿو، هن ڌرتيء تي جي وڏو ڪو سياڻو ماڻهو نظر اچي ٿو، مون کي ته صرف ۽ صرف سقراط ئي آهي. آئون ديوتائن کان وڌيڪ سياڻو جي هن ڌرتيء کي ڏسان ٿو ته اهو سقراط ئي آهي. ۽ ماڻهو جڏهن ان سقراط کي ٿا ڏسن ته اهو سقراط نٽهڻ اس ۾، تيز اس ۾، ڏينهن جي روشنيء جو ٻرندڙ فانوس کڻي اٿينز جي گهٽين بازارن ۾ گهمندو ٿو وتي، ڳولهيندو ٿو وتي. ماڻهو ان ڊيلفيء جي مندر جي پنڊت کي پڇن ٿا، هي ڪهڙو چريو ٿو چوين سياڻو آ، هي سياڻو آ؟ ڏينهن جي اس ۾ هي فانوس کڻي ٿو گهمي. پنڊت چين، پڇوس، مسئلو ڇا آهي؟ ۽ ماڻهن جڏهن پڇيس، سقراط، ڇا مسئلو آ؟ چريو ته نه ٿيو آن؟ هيڏي روشنيء ۾ تون ڇا ٿو ڳولين؟ سو به فانوس کڻي؟ فانوس خراب هجي ها ته سڀ چون ها، خراب آ، ٺهرائڻ ٿو وڃي. پر فانوس ٻريل هيو. سقراط وڏي ڳڻتيء سان جواب ٿو ڏئي، لوڪو، مان چريو ڪونهيان. مان هن گگهه اوندهه ۾ ماڻهو ٿو ڳوليان. مون کي انسان جي تلاش آ. ايڪ سمندر ني آواز the, مجھ ڪو پاني پلا ديجيي. سقراط سڄي دنيا جو سياڻو ماڻهو ٿو ڳولي. سمنڊ پاڻيء سان ڀريل پاڻي ٿو ڳولي. سمجهه ۾ اچي ٿو ڪجهه؟ ايڪ سمندر ني ڪها، ايڪ سمندر ني ڪها. هڪ سمنڊ دانهون ٿو ڪري، ايڪ سمندر ني آواز the. ڳالهه ڇا آهي؟ مان چئي هيم توهان کي، توهان شايد ٻڌو. ممڪن آ ڳالهه توهان جي مٿي مان گذري وڃي. مان چاهيان ٿو گهڻو هن کي ورجاء نه ڏيان. هڪ سمنڊ ڪوڪي ٿو، مون کي پاڻي ڏيو مان پيئان. توهان ئي ڏسو آس پاس. ويجهي مسافر کي ته ڏسو. ممڪن آ توهان هلايو ٿا گاڏي پنهنجي، توهان جي ڀرواري ماڻهو کي ڏسو. ممڪن آ بازار ۾ توهان منهنجو آواز ٻڌو ٿا. ممڪن آ گهر ۾ توهان ويٺا آهو، توهان منهنجي آواز کي ڌيان سان ٻڌو ٿا. پاسي ڏسو، توهان کي ڪجهه نظر اچي ٿو؟ ان جي باوجود به جي توهان سمجهو ٿا ته منهنجي ڀر ۾ ڪو ماڻهو ئي آ، پوء به ماڻهوء جي تلاش آ. اها ئي تلاش آ جيڪا سقراط کي تلاش هئي، هڪ ماڻهوء جي. هن هيڏي هجوم ۾ ماڻهوء لاء تڙپ آ. مون جهڙو ماڻهو کپي ٿو. ايڪ سمندر ني آواز the مجهه ڪو پاني پلا ديجيي. سقراط دانهون ٿو ڪري، مون کي ماڻهو ٿو کپي، مسئلو ڇا آهي؟ نوٽ ڪيو؟ ماڻهو ملي ٿو ماڻهپو نه. انسان ملي ٿو انسانيت نه. اها اڃ توهان کي شروع کان وٺي اڄ تائين اها اڃ ساڳي ان سمنڊ جي اڃ آ. اها اڃ ساڳي ان سمنڊ جي اڃ آ، ساڳي سقراط جي اڃ آ، ساڳي توهان جي اڃ آ، اڃ ساڳي اڃ آ، اڃ ڪڏهن الي بڻجي توهان جي نه ختم ٿيندڙ اڃ ٿي مرندي مري ٿا وڃون ختم نه ٿي ٿئي اڃ آهي ڇا؟ اها ڊگهي اڃ آخر آهي ڪهڙي جو اسان ماڻهو ٿا ڳوليون؟ ماڻهو آهيون ان جي باوجود ماڻهو ٿا ڳوليون، ماڻهو ملن ٿا ماڻهو ٿا ڳوليون، ماڻهپو ٿا ڳوليون، اها شيء نٿي سمجهه ۾ اچي. انسان ملي ٿو انسانيت نٿي ملي. وتائي ڪلهه کلي چيو. خبر اٿئي امر، ماڻهوء پنهنجو ماڻهپو شين وٽ گروي ڪري رکي ڇڏيو آهي. وتائي کلي چيو، انسان پنهنجي انسانيت شين ۾ گروي ڪري رکي ڇڏي آهي، ڄڻ بئنڪ جي لاڪر ۾. هاڻي هن کان چاٻي وسري وئي آهي. هن کان اهو چيڪ بڪ به وسري ويو آهي. هن کان صحيح به وسري وئي آهي. هاڻي اها انسانيت، اهو ماڻهپو بئنڪ ۾ بند آهي. خبر ئي ڪونه ٿي پوي. ٿورو خيال سان ڏسو. ماڻهوء پنهنجو ماڻهپو ڪار ۾ وڪڻي ڇڏيو. ماڻهوء جي انسانيت، ماڻهوء جي عزت هاڻي بنگلن مان نٽي ٿي وڃي. هاڻي ڏسن ٿا ماڻهو فلاڻو ڪيترو عزتدار، بنگلو ته ڏسوس. ماڻهو ڏسن ٿا فلاڻو ڪيترو تميزدار، ڪار ته ڏسوس. ماڻهو ڏسن ٿا فلاڻو ڪيترو وڏو ماڻهو، دولت ته ڏسوس. ماڻهوء جي ماڻهپي جي تلاش دولت مان ڪئي ٿي وڃي. انسان جي انسانيت جي تلاش بئنڪ جي اڪائونٽ مان تلاش ڪئي ٿي وڃي. هن جي ڪار مان تلاش ڪئي ٿي وڃي. هن جي بنگلي مان تلاش ڪئي ٿي وڃي. ماڻهو گم، ماڻهپو گم، ڪار ظاهر آ. ڪار تان لٿو، توهان سان ڀاڪر پائي ماڻهو ٿا ملن. اک کڻي ماڻهن کي چئو، مون سان نه ملو. ان ڪار سان ملو. مون سان نه ملو. مان هي بنگلو ٺهرايو آهي، ان سان ملو. پر وتايو ٿو چوي، منهنجي جهڙي همٿ توهان وٽ ڪاٿي؟ وتائي ننگي ٿي چيو، مون کي دعوت ۾ طعام نه ٿو کپي. منهنجي هنن ڪرائي تي ورتل ڪپڙن کي ماني کارايو، مون کي نه کارايو. اڳاڙي آيو هومانو، توهان ڌڪاري ڇڏيو. مان آيو هيم. ماڻهو سدائين ٻين شين مان پنهنجو ماڻهپو ٿو ڳولي. ڪڏهن به ماڻهوء ماڻهپو پنهنجي اندر مان تلاش ئي نه ڪيو. تلاش ڪري به ٿو ته مليس ڇا ٿو؟ ڪجهه به ته نه. ڇو ته هن ماڻهپو گروي ڪري بئنڪ ۾ رکي ڇڏيو. ماڻهپو گروي ڪري ڪار ۾ رکي ڇڏيو. ماڻهپو گروي ڪري بنگلي ۾ رکي ڇڏيو. ڪجهه نه مليس. پوء ٿو چوي، مان ماڻهو ٿو ڳوليان. پوء انسان ٿو چوي، مان انسانيت ٿو ڳوليان. ايڪ سمندر ني آواز the, مجهه ڪو پاني پلا ديجيي. سمنڊ اڃارو آ، پاڻي جي طلب ٿو ڪري. سقراط اڃارو آ، ماڻهوء جي تلاش ٿو ڪري. وتايو اڃارو آ، ماڻهوء جي تلاش ٿو ڪري. مان اڃارو هان، توهان جي تلاش ٿو ڪيان. توهان جيڪي مون کي ٻڌو ٿا. توهان جيڪي مون کي ٻڌڻ لاء ڪهي آيا هيو. توهان جيڪي منهنجي ٻڌڻ جي لاء الائي ڇا ٿا سوچو، مان ٿو چوان مون کي جي ٻڌو ٿا ته ٿورو ڪن لائي پنهنجي پاڻ کي به ته ٻڌو. ڇا واقعي اهو صحيح آ؟ توهان ئي ٿا ٻڌو يا توهان جو ڪو ٻاهريون ڪن، توهان جي دل مون کي ٻڌو؟ جي ٻڌو ته پڪ سمجهو. توهان پنهنجي پاڻ کي ملي ويو. ايڪ سمندر ني آواز the مجهه ڪو پاني پلا ديجيي. پوء توهان آواز نه ڏيندؤ، ڇو ته توهان جو پاڻي توهان کي ملي چڪو آهي، ملي ئي چڪو آهي. لذت غم بڙها ديجيي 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 آپ يون مسڪرا ديجيي آپ يون مسڪرا ديجيي لذت غم بڙها ديجيي. उड़ा दीजिए, खाक लेकर उड़ा दीजिए, लज्जत गम बढ़ा दीजिए। आप अंधेरे में कब तक रहें, आप अंधेरे में कब तक रहें, आप अंधेरे में कब तक रहें, फिर कोई घर जला दीजिए, फिर कोई घर जला दीजिए, लज्जत गम बढ़ा दीजिए। चांद कब तक गहन में रहे, चांद कब तक गहन में रहे, चांद कब तक गहन में रहे, आप जुल्फी हटा दीजिए, आप जुल्फी हटा दीजिए, लज्जत गम बढ़ा दीजिए। मेरा दामन बहुत साफ है, मेरा दामन बहुत साफ है, मेरा दामन बहुत साफ है, कोई तोहमत लगा दीजिए, कोई तोहमत लगा दीजिए, लज्जत गम बढ़ा दीजिए। एक समंदर ने आवाज दी, एक समंदर ने आवाज दी, एक समंदर ने आवाज दी, मुझको पानी पिला दीजिए, मुझको पानी पिला दीजिए, लज्जत गम बढ़ा दीजिए, आप यूं मुस्कुरा दीजिए, लज्जत गम बढ़ा दीजिए, आप यूं मुस्कुरा दीजिए, लज्जत।